شرپمندیں دیوان، دیوان ءِ تہ ءَ نشتگیں واجہاں، تامریں ہم سوہویں سراں، زانتکاراں، وانندہاں۔ ما درستاں پیش مرچیگیں مراگش ءِ مناسبت ءَ RCPC کونسل ءِ سنگتانی، دوستانی، ہمبزمینانی منت ءَ گریں کہ آہاں اے پیمیں یک زیبائیں مراگشے اڈ داتگ ءُ اے باقاعدہ تسلسل ءِ گوما، اگرچہ یک دو سال ءَ لہتیں نگیگیں جاورانی سبب ءَ آ برقرار دارگ نہ بیتگ، لیکن سلسلہ ہما انت، بزاں کہ ہم وتی قطب پیدا انت۔ مرچی مئے سرحال کہ ما آئی سرا گپ ءُ تران کنیں، بلوچی گیدی لبزانک ءِ بندات ءُ ردوم۔ اے سلسلہ ءَ ما وتی مہماناں وش اتک کنیں کہ آ گوں ما ہوار انت۔ درستاں پہ پیش من یک گپے کلیئر کنگ لوٹاں ءُ وتی علم ءِ گیش کنگ ءِ خاطر کرا استاد نشتگاں ءُ شما بازیں مردم نشتگیں کہ گیدی قصہ ءُ ما باز اشکتگ، بلے گیدی لبزانک، آئی ءِ بندات، آئی ءِ ردوم نسبتاً ما کمتر اشکتگ، آئی ءِ گپ ءُ تران کمتر بنت۔ تو یقیناً مئے گپ ءِ بنزہ، سرگال ہمیش بیت، جستجو ہم ہمیش بیت۔ بلے مئے گپ اش انت کہ اے دنیا ءِ تہا شاید باز کم راج ہست انت کہ آ وتی تاریخ ءَ باقاعدگی سرا زانت کت کنت کہ چنچو سال انت، چنچو کرن انت کہ گیدی لبزانک بندات بوتگ انت۔ تو اے سلسلہ ءَ مرچی مئے واجہ کہ گوں ہمراہ انت، ما آہاں جست کنیں کہ آ ایشی ءَ ڈیفائن بہ کنت۔ من سوال کناں چہ درستاں پیش پروفیسر اے آر داد صاحب ءَ۔ داد صاحب، تو مارا سرپدی ایش بدے کہ گیدی لبزانک ءِ جند، آئی مانا ءُ بزانت، آئی مفہوم، آئی تشریح، آہاں مارا سرپد بکن، تانکہ ما سرپد بہ بیں، گڑا وہدے ما چیزے سرپد بیں، یقیناً مئے دلگوش گیشتر ہمے بہ۔ یک برے من اے گپ ءَ را گیشیناں کہ اے بار ءِ تہ ءَ کہ گپ جنوک ءِ تہا انت، تو دو مزنیں نام ڈاکٹر فضل خالق، ڈاکٹر بدل خان، واجہ فقیر شاد بیتگ انت۔ چونکہ آ کہ نیتکگ انت، گڑا اے موسم ءَ ما سمبھینگ ءِ جہد کنیں۔ بنیاد ءَ گیدی لبزانک یا باز بر ما آئی ءَ را السی لبزانک ہم گوشیں۔ آ مئے ٹک ءِ تہا، زمین ءِ تہا کہ بلوچ چوکیں مات ءِ کجا کہ پیدا بوتگ، آ دو بہر ءِ تہا انت۔ یک بہرے آئی ءِ کوہنیں قصہ انت کہ آناں ما نزانیں کیا سازتگ انت۔ دومی آئی ءِ شعری بہر انت، یعنی ردانکی بہر انت۔ ردانکی بہر ءِ تہا ما بتل ءَ بھی ہوار کنیں، ما چاچ ءَ ہم ہوار کنیں۔ اور دومی بہر آئی ءِ کسہ سوت انت، آئی ءِ نازینک انت، آئی ءِ آلو انت، آئی ءِ صفت انت۔ اے قدیم ءَ چہ کہ ما پیداک بیتگیں، یا مئے تاریخ، یا مئے تب، مئے رویہ، مئے مہر، کہ ما اے دنیا ءَ را، زندگی ءَ را چون جیڑتا، اے کاسماس ءُ کائنات ءَ ما وتی رنگ ءَ چون مانا کتا، اے درا ہما مڈی انت کہ مئے گیدی لبزانک ءِ لٹریچر ءِ تہا کہ چندے کمکے آئی ءِ سرا کار بیتا، نزآرگ بیتا۔ بنداتی کار کسے بلوچی اکیڈمی ءَ کسے کتگ کہ ہپت گیدی کسہانی آئی ءَ کتاب آورتگ۔ پدا صورت خان مری ءَ را مریانی سرا کار کتا، آ دمگ ءَ را کسے باز کار بیتگ۔ نازینک، آلو اے کار باز بیگواہ بیتگ ءُ شتگ انت، چو کسہ مئے باز شتگ انت کہ ایشانی سرا بنیاد ءَ کار نہ بیتگ۔ فقیر شاد ءَ کمیں کار کسے کتگ، ڈاکٹر فضل خالق ءَ کار کسے کتگ۔ حتی کہ ایشی توکا چکانی لیب کہ آ سوت ءِ یا کہ لچہ ءِ دروشم ءَ آ ہم مئے گیدی لبزانک ءِ توکا شمار کنگ باں۔ یعنی مئے مستریں پجار یا مستریں شناخت کہ ما یک راجے ءَ گوشیں، آ مئے ہمے گیدی لبزانک انت۔ کہ ہر کسی نہ یا کسی ہے۔ و پدا آئی زیادہ سفر کنان بیتہ شتہ، آئی وتی رنگ و دروشم مٹ کتگ، چونکہ قصہ یکے نے باز برا۔ چونکہ قصہ وغیرہ انچیں کہ مئے کرا باز برا ایران ءَ چہ باز چیز اتکا اور ایرانی ءَ تچکا ہندی اور سنسکرت ءَ چہ باز چیز آیاں ٹرانسلیٹ کیسے کتا۔ تو عربانی باز چیز کیسے ہم اتکگ ءُ مئے کرا ہوار بیتگ۔ بلے چنتو یک تفاوتے بیتگ کہ جاگہ ءِ مٹ بوگ ءِ گوما کردارانی اور ایونٹ ءِ دروشم مٹ بیتگ۔ انچو نازیں کالو کہ بازیں میتگاں گوزان بیتگ ءُ شتگاں ہم آیانا پر کنگ بیتگ یا بند کیسے گیش و کم کنگ کیسے بیتگ۔ اے مئے کیسے لٹریچر ءِ، مئے ادب ءِ، بلے مئے اے نسل ءِ دیما سرجمی ءَ پوری ءَ آرگ نہ بیتگ، آ نیتکگ۔ ایشرا ہدابند یا واہند کیسے نیست۔ ما نہ گوشیں کہ اے بلاہیں نازینکے، بلے دومی ایش انت، اے سلسلہ ءَ سید ہاشمی ءَ را باز مردماں کم کار کتگ۔ اے سلسلہ خاص طور پر تہرانی بارہ ءَ باز انچو لکھگ اوں نہ بیتگ۔ اے یک ایش انت، ایشاں را فارم نے، ہیئت نے۔ گیدی لبزانک ءِ شاعری ءَ را ہیئت نے، چونکہ غزل ءَ را ہیئت است انت۔ اے وتی بنگپ ءَ چہ زانگ بنت۔ پمشکا مروچاں اے سوال کسے پیداک بوگ ءَ انت کہ آ دور ءِ گیدی شاعری ءِ تہر ءَ را ما چی نام بدئیں؟ بلے چو کہ سید ہاشمی ءِ سرا منی نزیک ءَ بلوچی زبان ادب کی تاریخ ایک جائزہ ءِ تہا باز سکیں شریں گپ جتگ۔ صبا صاحب ءَ را کسے خاص طور پر وہدے کہ تہرانی سرا کسے کار کتگ ات، شعری تہرانی سرا کار کتگ ات، تو آئی ءَ را ہم اے گیشتگ کہ اے لہتیں موقع یا وہدانی سرا گوشگ بیتگ ات۔ مثلاً سوت بیتگ، آئی ءِ توکا جوابی بیتگ یا آئی ءِ توکا کنزگ استعمال کنگ کسے بیتگ۔ تو آ وشی یک سوتے یا لئیکوئیں، آئی ءِ وتی تبے۔ اے تہر ءِ حساب ءَ ڈیپینڈ نہ باں۔ چونکہ گوشے اے آزاد نظمے، اے غزلے، اے مثنوی یے، آ زانگ باں۔ اے وتی بنگپ ءَ چہ زانگ باں۔ و باز برے انچو ہوار باں کہ من نزانیں زہیریگ، پرچہ زہیریگ بھی جنگ ءِ گوما سیادی۔ قصہ باز زیات انت، چو کہ داستان مئے کرا است، مئے کرا حکایت است، پیرابول است، الیگوری تمثیل بھی قصہ مئے کرا است۔ ایشانی سرا ہم سرجم ءَ وڑیں کار نہ بیتا، اے نسل ءِ دیما آرگ نہ بیتا کہ ما وتی انو درائیں قصہ گوشیں، بلے درا قصہ نہ۔ برے برے کہ گونڈیں استاد، گوشیں قصہ چنائی ءَ، تیم چنائی ءَ مردمگری و اخلاق۔ آئی توکا ما یک چیزے سوج دئیگ ءِ جہد کسے کناں، تو چون کنے تئی گوما اے رنگ ءَ کسے بوتے۔ و مئے مستریں مڈی انت، بلے بدبختی کسے ایش انت کہ دنیا ءِ لٹریچر ءِ سرا ہمیشی سرا کسے کار کسے کتا۔ و مئے کرا تنکا آ کساس ءَ کار نہ بوتا۔ منتوار خان صاحب۔ شرف صاحب، ما انچو کہ پیسر گپ جت، ما گیدی قصہ گوشتگ، بلے گیدی لبزانک، بازیں جاگہ ءَ ما گوشیں گیدی لبزانک، تو بازیں مردم چو دگہ وڑے مارا چارنت۔ آیا گیدی لبزانک ءِ اور گیدی قصہ ءِ وت وتی سیادی کہ است، چی حد تک مضبوط ہے، چی حد تک اشانی سیادی است؟ ما چی گوشت کنیں کہ قصہ ءَ چہ ردانک در اتکگ یا ردانک ءَ چہ قصہ در اتکگ؟ گیدی۔ دنیا ءَ ما کہ ما بندات لبزانک ءَ، چوناہا گیدی ءَ چہ در اتکگ۔ اے گیدی تھوڑا نوکیں ٹرمے، پرچا کہ مئے کرا انگریزی ءَ فوک گوشتگ ئے یا اردو والا لوک گوشتہ، لوک کہانیاں یا انگریزی ءَ فوک لور گوشتگ ئے۔ تو نی بلوچانی کرا چونکہ گیدی یک لفظے ٹرمے آتک، تو چوناہا عام طور پر گوشتے قصہ۔ تو ما اگاں وتی بلوچی دود ربیدگانی حساب ءَ بچاریں کہ مردمانی کرا انٹرٹینمنٹ ءِ واسطہ دگہ وسیلہ نہ بیتا، گڑا شپا یک دیوانی ءَ لوگاں توکا نشتگاں، قصہ آورتا، یک وش لسانیں مردمے ءَ کہ آئی زبان ہم وش بیتا، و آئی انداز بیان ہم وش بیتا، و آ اے فن ءَ ہم زبر بیتا کہ دومی مردمانی توجہ وتی نیمگ ءَ چہ بیاری، و آئی ءَ مدام ہمے کوشش کتا کہ ہما کہ گوشدار بوتیں، آئی ءِ توک ءَ یک تجسسے ما پیداک بکناں تاکہ آئی ءِ قصہ گوشدارگ ءِ ہما کہ چی آ کم مہ بیت، ہما طلب کم مہ بیت۔ تو اے کہ لفظ گیدی انت، اے تو منی ہیال ءَ ٹرم ءِ حساب ءَ، اصطلاح ءِ حساب ءَ، یا ہما بلوچی گالبند گوشے، اے مئے کرا اتکا۔ تو گیدی لبزانک کہ تو گوشے کہ نوکیں چیزے، اے بگندے ٹرم نوکیں چیزے، بلے اے درستیں چیز مئے کرا ہست انت۔ تو لبزانک مختلف انت، ہما لبز کہ نبشتہ کنگ انت۔ ایشی مختلف تہا شعر ءِ دروشم ءَ بیت کنت، ردانک ءِ دروشم ءَ ہم بیت کنت۔ تو دنیا ءِ کہ ہما کوہنتریں تہر انت، ہم قصہ انت یا شعر انت۔ تو ہمے واسطہ کسے لبزانک ءِ، گیدی لبزانک، ما ہما لبزانک ءَ گوشیں کہ آ فوکلور ءَ چہ مئے تعلق داری، مئے لوک قصہ و شعر و سوت ہستاں۔ اے عطا صاحب شری وڑے ءَ ڈیفائن کتاں کہ زمین ءِ سوت ہستیں، زہیروک ہستیں، موتک ہستیں، لاڑو ڈیکو ہستاں، ہمے وڑا قصہ ہستاں، قصہانی تہا ہستاں کہ حکایت انت، وغیرہ وغیرہ، فیبل انت و رومان انت۔ اے دگہ گپے کہ گیشینگ بیت، دگہ مئے کرا کہ ما گوشت بکنیں کہ اے قصہ مئے کرا اے قصہ یا آ قصہ۔ و ہمے مردماں کہ گیدی قصہ ءِ سرا کار کتا ہم آہاں اے سنس ءَ کار نہ کتگ، مطلب دگہ ہچ کہ نہ بیت، گڑا تو ہرچی رسی تو آئی ءَ را یکے دست گرگ ءِ کوشش کنے، آئی ءَ را دیما آرگ ءِ کوشش کنے۔ مئے کرا کار کتگ ہمے واسطہ کہ مارا ہرچ قصہ ای رستا، مئے مردماں یا مئے کماشاں کہ دنیگتا ہرچ مطلب قصہ ای رسی، آئی ءَ را ڈاکومنٹ کنگ ءِ کوشش کناں یا دستاویز صورت ءَ آرگ ءِ کوشش کنگ ءَ تاکہ اگرے ما وتی چیزاں درستانا بچنیں، بیاریں، وتی کرا نزیک ءَ بکنیں۔ آئی ءَ رندا گڑا ما گیشینیں کہ اے مئے کرا کسے اساطیری قصہ اے، مئے کرا رومان اے، مئے کرا لیگری اے، مئے کرا حکایت اے، فیبل اے، فیبل اے، ایشانی پدا دیمترا کار کنگ ءِ ضرورت بیت انت۔ بلے فی الحال تو مئے درستیں توجہ ہمیش انت کہ ما قصہ ءِ جند ءَ را در بجنیں، آئی ءَ دیما بیاریں، آئی ءَ یک جاگہ بکنیں، ڈاکومنٹ بکنیں، کتابانی توکا بیاریں، مئے مستریں کار ہمیش انت۔ ہمے وڑا مئے کرا سوتاں، گیدی سوتاں یا کہ کوہنیں زمانگ ءِ ہرچے درستیں تہرانی، آ ہم کسے مئے کرا در کنگ نہ بیتگ آ وڑا۔ یک کسانیں حدے ءَ کار بئیگ ءَ انت، بلے آ وڑا نہ بیتگ کہ تو آئی ءَ گوشت بکنے کہ ما وتی سجہیں قصہ یا ما وتی سجہیں شعر و سوت درگیتگ و آورتگ انت۔ بلے ہنی فی الحال مئے درستیں ہنی مستریں توجہ ہمے بہ بیت کہ ہمینچو کہ مارا دست کپتاں، آہاں ما بیاریں، پرچا کہ مئے ہما نسل کہ آ قصہ زان، ہما سوت زان، ہما کہ شعر زان، آ آستہ آستہ خلاص بیان بیت۔ اے نوکیں نسل ءِ کرا نہ زبان پشت کپان ایں، نہ قصہ پشت کپان ایں، نہ شعر پشت کپان ایں۔ منتوار آں مصطفی صاحب۔ بوزر انسان، بہ لحاظ انسان یقیناً وجود ءَ اتکگ کہ پرنڈ اتک۔ و ہمے پیما دنیا ارتقائی عمل توکا بروت۔ تو آئی ءِ رنگ و دروشم و بنیادی صورت یک با، بلے لہتے ملک، لہتے حکومت، لہتے ریاست ءِ ساخت دگہ وڑے بیت، لہتے دگہ وڑے بیت۔ تو گوشگ ءِ مراد ایش کہ انسانی ادب، انسانی تہذیب و تمدن بنیادی صورت ءَ چہ یونان و یورپی ملکاں بیت انت۔ آیا ہمے گیدی قصہ ءِ وہدے ما ذکر کنیں یا گیدی لبزانک ءِ قصہ کنیں، مغرب ءِ سوچ، مغرب ءِ خیال، مانا و بزانت بلوچ ءِ یا کہ جدا چیزے، یک جدائیں رنگ و دروشمے دارنت؟ بسم اللہ الرحمن الرحیم۔ چار، ہر یک راجے ءِ وتی پجارے، وتی تہذیب و تمدنے۔ تو ما چاراں مئے بلوچی تہذیب و تمدن چہ درستاں یورپ ءِ یا انگریز چہ مئے اے ہم مئے مطلب وش بختی کہ مئے کرا شریں گیدی ءِ شریں مڈی مئے گورا آتکگ۔ تو بندات چہ کجا بیتاں؟ اے زانگ نہ بیت۔ یا بندات بوتگ، یا چہ اتکا، چون اتکا، نہ۔ بہرحال اے چہ یورپ ءِ گوشگ ءَ چہ بنا کپتگ ءُ پیداک۔ یعنی یک پشت، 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 اے پیداک۔ مطلب، دنیا ءِ توکا ہمے رنگ و ہمے داب و ہمے دروشم آیگا یا کہ بلوچ ءِ؟ مطلب، منی سوال ایش ات کہ یورپی ملک استاں، مرچی باز ایڈوانس انت، لیکن بنیادی صورت ءَ ہمے شیپ ءَ مارک بی ہمے وڑ انت، علمی لحاظ ءَ، سوچ لحاظ ءَ، فکر لحاظ ءَ۔ تو آیا اے گیدی قصہ یا گیدی لبزانک بلوچ ءِ یا بلوچستان ءِ اور اور مغرب ءِ چو یکیں پانک آئی ءَ ہم ہمے وڑا گوشنت کہ تقریباً آ ہمیشہ کہ فوک یا ہمے ویسٹرن یا آئی مطلب، بیچارہ کمپیئر کو تقریباً ایک نزدیک پڑا۔ ہمے جست ءَ ما داد صاحب پدا دیم ءَ لیکاں۔ تو ایشی ءَ چو گیشتر مارا زانت ہم گوش۔ یکے و ایشی کہ قصہ ءِ گپ، قصہ و سری دنیا ءَ ہر جاگہ گوشگ بوتگ۔ آیاں چو وتی قصہ ءِ سرا کار کتگ، ہمانی زات گیش کتگ۔ باقی شاعری کارا قصہ کار تو آیانی کرا باز انچیں کار بوتگ، مئے کرا نہ بوتگ۔ مئے کرا نازینک یا آلو مود خیر یک انچیں چیزے کہ ہر جاگہ بیت۔ سوت یک انچیں کارے کہ ہر جاگہ بیت۔ چونکہ مئے کرا آئی گوشگ، آئی برابر وتی زمین، وتی ڈگار، آئی بیانیہ گستا کتگ، مغرب ءِ بیانیہ گستا انت۔ تو اے کہ تئی نوشتگ ءَ تو وتی راہبند بوتگ۔ و دومی من اے گپ گوشیں کہ لوک ادب ءِ تہا تاں مات ءُ پتانی نصیحت ہم ہوار انت چکاں کنگ بوتگ۔ مثال ءِ ہبر ءَ ایشانی سرا مئے کرا ہچ کار نہ بوتگ، بلکیں قصہ گوئی کہ یک کارے است انت کہ آئی توکا سکیں نہ وشیں کہ است انت، زاہ و اے چیز کار بند بوت، تو بلوچی ءِ کرا ہم اے چیز است انت۔ ما دیستہ بلے ما نبشتہ کت نہ کنیں۔ شکر ءَ شپا باز گوشگ نہ بی گپ ءَ۔ مئے کرا بازیں انچیں چیز است کسی کہ واد پنجگ ءَ کسے گار۔ ما مغرب ءَ گوں ما باید وتی تقابل مہ کنیں۔ لیکن نا، مغرب سک باز مزن انت۔ یونان ءِ وتی زیندے، وتی کلچر ءِ، وتی اسٹرکچر بوتا، فرانس ءِ وتی دنیا ءِ کسے بوتا، تو اے دگہ ملکان ءِ کسے کار وتی، حتیٰ کہ ہندوستان اور پاکستان۔ نی اے ادب ءِ گار بیگ ءِ نقصان بوتا کہ ما جدید ادب ءِ نقصان است۔ مثلاً ہمے نازینک کالو، ایشانی زمانگ شو، ایشانی معاشرہ شو، اے معاشرہ بیتگ، ایشانی کار بیتگ۔ نی ایشی ءَ تو پدا پیداک کت نہ کن ئے۔ ہاں، البتہ اے تجربہ بیگ کہ باز مردم ڈیری نبشتہ کنگ ءَ، دستانے نبشتہ کنگ ءَ، او قریب کسے زہیری کسے نبشتہ کسے کتا۔ تو مغرب و آئی ءَ چہ ما اے مرچی دور بھی چنائی ہمشی کہ ما وتی بیانیہ، وتی حساب ءَ، دنیا ءِ حساب ءَ وتی دور کسے مکنیں۔ ہاں، قصہانی توکا باز ہمرنگی آ۔ بالکل تئی قصہ، قصہ باز انچیں کہ آلمانی قصہ کو نزدیک کنا، تئی قصہ ایرانی قصہ کو نزدیک کنا، تئی قصہ، بلکہ اے قصہ میں ہندی قصہ ہے کہ یک برات ایک گوار کسے سبزی ترسنی، ہندی باز بہترین قصہ ہے۔ سبزی ترسگا اناگہ کارچ کسے دستا بری۔ وہدے کہ دستا کسے بری، دیگر میں ہونا وقتی چی، ای چو چو کہ لذت دا، کچھ گوشت چی کساسا وش بی۔ ای ہما رنگی قصہ کہ را مئے کرا ہما کہ ما رستم علی بوتو، لالا ءِ تباہ بوتو۔ نی ای بالکل تو ای اتکا، بلے اشانی جاگہ ءِ اسٹرکچر ءِ و بیانیہ ءِ توکا باز تفاوت۔ تئی کرا اے ڈول بیت برات ءِ ہونارا کسے، گوار ءِ ہونارا کسے چیز۔ اے رویہ تئی قصہ ءِ توکا زانگ بنت کہ زندگا تو فکر کتا چی، تئی ربیدگ چی بیتا، تئی راہبند۔ مغرب دگہ دنیا ءِ۔ مغرب ءِ وتی کسے راہبند با۔ مثلاً من ترا شک اے نیست مئے کرا اے بار۔ ایشی سرا ما ہچ جاگہ نہ ایستا کہ مات وتی چکا نصیحت کنا۔ مثلاً عربی ادب ءِ قدیم لوک ادب ءِ توکا ایشی مستریں بار یا ایک جنکے آ سیر کن، اے جاگہے ءَ روئے، مات گوشی مرچی اچ پد اے تئی مرد کہ استیں، تئی مرد ایں، اے طبیب بی تو طبیب بہ بئے۔ اے نان وار تو بور، اے نوا کسے، اے رنگی چیز مئے کرا بیتگ، بلے ریکارڈ ءَ کسے نیاتکگ۔ و نی مشکل ایں کہ اے وڑیں چیز مئے کرا بئیت۔ اول سرا باید ایں مئے ادارہ بنیاد طور پر ہمے چیزانی سرا کار بکتے، اے مارا بداتینا۔ اے مرچی مثلاً خاص طور پر ماڈرن شارٹ اسٹوری ہستے، آ سک باز وتی لوک ادب ءَ چہ، خاص طور پر قصہ ءَ چہ باز مدد زیری۔ چونکہ اردو توکا انتظار حسین ءَ قصہ کتا، بورخیس ءَ قصہ کتا، بلے بدبختی ءَ را قصہ ما وتی قصہ ءَ چہ استفادہ نہ کتا۔ ہر قصہ کہ مئے کرا دیما آنت کہ باز سکی مزن قصہ است۔ آئی وتی زینے، آئی وتی ندارگے، آئی وتی یک قصہ بیانیہ۔ تو اے مغرب ءِ گوما دیم کہ گوما دیم قصہ گوما نزدیکی آ، دیم تئی کرا باز برا نزدیکی کنا، باز برا آئی کسے پلاٹ کسے نزدیکی کنا، بلے آئی جاگہ، آئی ٹائم، آئی زمان و مکان درمیان باز تفاوت کسے است۔ سنگت، تو سفر سک باز نہ نشو۔ ہرچی کہ تئی نصیب ہے، تو ترا آدم بوتا اور ترا حالات اجازت داتا تو شکریہ۔ من ترا یہ جست کناں کہ بلوچی لبزانک، بلوچی گیدی لبزانک ءِ تاریخ تئی اندازہ ءَ ما باز برا وانیں تو مردم گوشنت کہ قبل مسیح، اندازاً 1000 سال قبل مسیح، 100 سال قبل مسیح یا وغیرہ وغیرہ۔ تو بلوچی لبزانکی اے معاملات کہ استاں ما اشی سر کہ بحث کنگا ایں، آئی ءِ بندات و آئی ءِ ردوم کساس پہ یک چنچو کوہن بیت، ما اشی ءَ را چنچو قدیم بیت۔ سر، منتوار۔ اصلا گپ ایش انت کہ مئے گیدی لبزانک ءِ سرا کہ ما گپ کنگ ءَ ایں، ایشی ءِ بنداتی تاریخ ءَ مارا دست نہ کپیت۔ آئی ءِ وجہ ایش انت کہ ما انچو زانیں کہ دنیا ءَ ہر راجے کہ بیت، ہما راجانی کرا کہ آہانی تاریخ یا کہ آہانی ادب ءِ تاریخ نبشتہی رنگ ءَ است ءُ ادبیات ءَ، تو آ ہم اے چیز ءَ گوشت نہ کننت کہ گیدی لبزانک ءِ بندات کدی ءُ کجا چہ بوتگ۔ البتہ مئے کہ گیدی ءِ، گیدی لبزانک ءِ، گیدی لبزانک ءَ ما دو تہرانی تہا بہر کنیں کہ داد صاحب ءَ ہم آ گپ کتگ۔ یکے نثر ءِ ردانک ءَ، دومی کسے شاعر ءَ۔ تو شاعری ءِ کسے باز مردم گوشی کہ گیدی مئے شاعری ءِ لبزانک ءَ 15می صدی ءَ چہ بندات بوتگ۔ اے مئے اصل گیدی لبزانک نہ انت۔ اے مئے کسے گیدی شاعری انت۔ کوہنیں شاعری انت کہ باز مردم ایشی گیدی شاعری ءِ نام دات کہ اے گیدی شاعری نہ انت، ایشی ما کلاسک شاعری گوشت کنیں، کوہنیں شاعری گوشت کنیں۔ بلے مارا لہتیں چیز دست کپی وتی کوہنیں شاعری ءِ تہا کہ اگاں 15می صدی ءَ چاکر ءِ زمانگ ءَ، گوہرام ءِ زمانگ ءَ، احمد ءِ زمانگ ءَ شاعری بئیگا انت، تو آ شاعری ءِ تہا ہم ما وتی گیدی لبزانک ءَ گندگا ایں، کالو ءَ گندگا ایں، نازینک ءَ گندگا ایں، بتل ءَ گندگا ایں، چاچ ءَ گندگا ایں، تو مئے گیدی لبزانک ہمیش انت۔ بزاں کہ اے باز ہزاراں سال تو ایشی ءَ کوہن گوشت کن ئے۔ دومی ایشی کہ ما ایشی ءَ و چونکہ مئے کرا تاریخ نے، نبشتہی رنگ ءَ نے، بلے ما اے گوشت کنیں کہ ما وتی ہمساہگیں زباناں کہ چاریں، چونکہ پارسی زبان انت، تو ما کہ وتی گیدی لبزانک ءَ گوں آہاں ہمدپ کنیں، چاریں، گڑا ما اے چیز ءَ گوشت کنیں کہ ما اگاں چہ آہاں کوہنتر نہ ایں، بلے کہ استیں گڑا ما چہ آہاں چہ رند ہم نہ ایں باز۔ و دومی گپ ایش کہ انسان کہ پیداک بیت، آئی ءَ کہ استیں وتی لبزانک وتی ہمراہی ءَ گون انت۔ بلے بلوچ ءِ من ترا یک درورے دیاں کہ بلوچ ءِ کہ استیں گیدی لبزانک چک ءِ پیداک بئیگ ءَ چہ بگر داں کہ آ کسے پیر بہ بیت و بہ بیت یا کسے ورنایے بہ بیت، مرگ ءِ وہد ءَ بزاں آئی ءِ لبزانک ہمراہ انت۔ تو گوشت کن ئے کہ لبزانک بلوچ ءِ میراث انت۔ آئی ءِ درور من ترا دیاں کہ مثال، چک پیداک بیت کسے آئی ءِ ہما پیدائش و سپت ءِ کسے وانگ بیت۔ سپت کسے مئے گیدی لبزانک ءِ بنیادی تہر انت۔ تو سپت گوشگ بیت، سپت ءَ چہ رند کہ سپت ءَ ششگان بیت، پدا کسے ءَ زامات بیت، پدا سیر بیت، نازینک بیت، پدا ہالو بیت۔ تو کسے مئے لبزانک آئی ءِ گوما کسے ہور سپر کنان انت۔ تاکہ آ مرگ ءِ وہد ءَ کہ رسیت، تو آ وہد ءَ کسے ہم موت گوشگ بیت۔ مرچی چونکہ آ ربیت کمے سستگ ءُ کوہن ترتگ ءُ نیست آں، بلے اے مئے کسے بلوچ ءِ ہما جند ءَ چہ بنیاد ءَ کسے وتی گیدی گون انت ءُ پیداک انت۔ و ایشی ءِ بندات ءَ انچو کہ من گپ جاہ و ردوم ایشی ءَ کہ ردوم ءَ کسے ما گندگ ءَ نہ ایں۔ نی کسے اوشت ءِ آماچ ایں۔ من نزاناں کسے مئے مرچیگیں کسے لبزانکارانی یا چونکہ داد صاحب گوں کہ مرچی گندے آہانی کسے ہما چاگرد مٹ اتاں یا موسم بدل بیتگاں تو آہانی ضرورت پرچہ کپتگ۔ بہرحال مرچی کسے ما اے وڑیں کسے تجربہ ءَ گندگ ءَ نہ ایں۔ البتہ زہیریگ ءِ سرا دستانی منی اگاں گلاب گوہر ءِ کتابے، اے زہیریگ ءِ سرا تجربہ ءَ کہ زہیریگ کسے مئے گیدی لبزانک ءِ بنیادی تہراں چہ یکے۔ دومی ایش کہ مئے گیدی ءِ لبزانک ایں و اے انچو جغرافیہ ءِ حساب ءَ ما بچاریں، مختلفیں ہند و دمگاں چہ تو آ کسے مٹ اتگ۔ چونکہ مئے کرا ادا امبا است انت کہ امبر گوشگ بیت، اے ہم مئے گیدی لبزانک ءِ بہر انت۔ بلے کسے کوہ سلیمان ءَ آ دمگ ءَ کسے امبانی آ وھد ءَ بیگی انت، بیگی پدا مئے گورا گوشگ نہ بیت۔ انچو پدا کسے تو رخشان نیمگا روئے، ریکو انت۔ تو بہرحال ایشی کسے جند و کوہنیں رنگ ءَ موجود انت، بلے ردوم ءِ سرا چونکہ مئے ردوم وتی جاگہ ءَ، منی ہیال ءَ ہمے کوہنیں کہ استاں، ایشانی پولکاری ءِ سرا جوانیں رنگے ءَ کار نہ بئیگ ءَ انت، ادارہ ءَ انچو بئیگ ءَ نہ انت۔ منتوارم۔ شرف صاحب، بلوچستان سک کوہن و قدیمیں علاقہ ئے، آثار قدیمہ ءِ حوالہ۔ کیچ ءِ لہتے علاقہ استاں، شاہی تمپ ءِ علاقہ ئے، اودا یک دمبے بوتہ، ہر وقت مہلوک ہمے سمجھتہ کہ کوہنیں یک کوہ گونڈیں آئی شکل اتکگ۔ بلے وہدے کہ داں 15 20 سال پیسر فرانسیسی آثار قدیمہ والا کہ اتکگ اتنت، تو آہانی گوشگ ہمیش ات کہ اے ہزاراں سال یک بلڈنگے بیتہ، یک لوگے بیتہ، ایشی توکا بلاہیں خاندانے بیتہ، بلاہیں آبادی بیتہ۔ ادا مخلوقانی بازیں چیز در اتکگ اور آئی گوشگ ہمیش انت کہ آ ٹائم ءَ کہ ادا اے مخلوق زلزلہ ءِ سبب ءَ وہدے کہ وفات بوتگ، چوشیں مردمے نہ بیتگ، چوشیں شخصے، چوشیں کسے نہ بیتگ، ادا چوشیں آبادی نہ بیتگ کہ ایشاں در بہ کن، بہ بچاریں، لاشاں در بہ کن، ہرچی ہما جاگہ بیتگ تو بیتگ۔ تو آ زمانگ ءَ ادا ناہ نہ بیتگ۔ مچ نہ بیتہ، مطلب ہشتر یا گوگیں درچک نہ بیتہ، چی جانور نہ بیتہ، پس نہ بیتہ۔ تو گمان بیت کہ سک باز ہزاراں سال کوہنیں۔ و ہمے پیما اگر ما مہرگڑھ ءِ مثال ءَ بزیریں تو تاریخ دانانی حوالہ، سائنٹسٹانی حوالہ، آثار قدیمانی حوالہ، آ کساس چہ مسیح ءَ، چہ حضرت مسیح ءَ 9000، 10000، 11000 سال پیش انت۔ تو آیا ما اے گمان کت کنیں کہ بلوچی لبزانک، بلوچی دودمان، یا آئی ءِ گیدی کسہ و لبزانک ہما زمانگ ءَ چہ بندات انت یا کہ نوکتر ایشی جدیدیں رنگے؟ بالکل ہما زمانگ ءَ چہ، جی، ایشاں وا تو چیزانی نام ءَ گرئے، آثارانی نام ءَ گرئے۔ ایشاں یک ایتھنوپولوجسٹ یا راجدپتر زانتے گیشینت بہ کنت۔ بلے منی ہیال ءَ انسان کہ پیدا بوتا، چو بلوچے بوتا شر، انگریزے بوتا شر، یا دگہ قومے بوتا شر، لبزانک ءِ اور اے چیز آئی ءَ ہر وہد بیتگ۔ مثال ءَ براں ہما زمانگ ءَ کہ انسان نوک سیولائز بوتا اور یا کہ کشت و کشاری دور ءِ توکا اتکا، گڑا وہدے کہ آئی ءَ کشاراں بر کتا، گڑا آئی ءَ لازم ناچ کتا۔ و آئی ءَ یک شورے، یک شعرے کتا، بگندے شعر اے دروشما نہ بیتگاں کہ آئی ءَ لبز رستہ، گڑا شعر رستہ۔ و ہما زمانگ ءَ گپ کت ہم نہ کتا، وتی ہما جذباتانی، وتی فیلنگانی اظہار کنگ ءِ واسطہ یک راہے، یک طریقے ضرور اختیار کتا۔ نی ہمے وڑیں قصہ ہم کسے مثلاً 15000 سال پیسر ہمشاں کسے فرانس توکا لہتے نقش رستا۔ آ نقشاں توکا انچیں نقشاں یا قصہ آں۔ مطلب، آ زمانہ بگندے آہاں گپ جت نہ کتا، بلے وتی قصہ ہمے نقش اڈ کتا، فوٹو اڈ کت، آورتگاں یا کہ وتی آؤکیں پرمنتگیں پدریچ واسطہ ہمے چیزاں ایر کنان کتا۔ تو بلوچ کسے بہ بی یا ہرچ قومے بہ بی، اے زانگ نہ بی کہ کدی شروع بوتا۔ پرچہ دنیا ءِ توکا ہچ قوم زانت کنگا نہ انت کہ آئی ءِ لبزانک کدی شروع بوتا۔ اے مردماں شعر گوشگ کدی شروع کتا، قصہ آرگ کدی شروع کتا۔ بلوچ وا گیشتر کہ بی نزانتکاریں یا پدمنتگیں راجے بوتا۔ بلے علم، زانت و چی، در قصہ ضرور آئی کرا بوتا و شعر آئی کرا بوتگاں۔ و دومی ما یک گپے چی کہ گیدی لبزانک ءِ چاچ و بدل ہم ہست انت۔ اے چاچ و بدل کسے ہم بوتگاں۔ و اے درست کسے آئی انٹرٹینمنٹ ءِ وشکانی ءِ وسیلہ بوتگاں۔ پیسریگیں زمانگ ءَ دگہ وسیلہ وَ نہ بوتگ، مردم قصہ جتا، شعر گوشتاں۔ تو ہمے وڑا دنیا ءِ اے دگہ راجانی کرا کہ قصہ بوتگاں، اے قصہ بوتگاں۔ البتہ نی گپ ہمے بیت کہ آہانی چونیں قصہ بوتگاں، مئے چونیں قصہ بوتگاں، تو منی ہیال ءَ کسے ہما کہ قصہانی ٹریٹمنٹ انت، آ یک حساب ءَ انت۔ مثلاً اگر دنیا ءَ پٹ ءُ پول کنگ بیتگ، گیدی قصہانی توکا 34 واقعہ انت۔ تو اگر درستیں قصہانی واقعہاں بہ پٹے، گڑا 34 واقعہ انت۔ تو بلوچی حساب ءَ کار نہ بیتا، بلے بلوچی ہم ضرور ہمینچو قصہانی توکا ما کہ واقعہ پیش کایاں، جن پری ءَ با یا کہ بچک پری ءِ سرا عاشق بی یا دیہی پاسپان بیت، اے وڑیں کہ واقعہ کہ کاینت قصہانی توکا، تو زانئے بلوچانی ہم ہمیش انت۔ مثلاً یک ہمگونگی تو وڑا گپت کنئے کہ عربی ءِ قصہ کہ تو چارے، کلکتر ءَ نظام داستان ءِ قصہ مردم وانی، تو آہانی توکا ہم کسے یک اود ءَ پری کسے کوہ کاپا نشتہ، تو بلوچے ہم کوہ کاپا نشتہ۔ تو آ بھئی اے ضرور کسے آہانی توکا ما کہ یک کلیکٹیو وزڈمے کہ ہستیں، اے درستانی، درستیں راجانی میراث انت۔ نوں گپ اتکگ کہ بلوچی ما چرا چون گوشیں، تو بلوچی ما ہمے واسطہ گوشیں کہ بلوچ کلچر ءَ اڈاپٹ کتگ۔ ہر وہدے کہ ہما علاقہ ءَ ہما قصہ گوشگ بیتگ، ہما کلچر ءِ حساب ءَ آئی ءِ اڈاپٹیشن بیتگ۔ عرب ءَ قصہ آورتگ، آئی ءَ وتی کلچر ءِ پژدر ءَ چہ آورتگ۔ بگندے قصہ ہمے یکے انت۔ پدا اضافہ کتگ چیز، ہما چیز گپ ءَ کہ ہر چیز مئے کلچر ءِ گپ ءَ ما زرتگ، شمئے کلچر ءِ گپ ءَ ما در کتگ۔ تو ہمے پیما، اے پیما آئی ءِ اجتماعیت آئی توکا اتکگ یا کہ چون، ایشی کمو مارا سرپد بہ۔ اچھا، اے ما شما زانیں کہ ہر تیاریں چیز نزوکیں چیز ءَ چیک کنگ۔ آ ادب انت یا تو مردم جند۔ تو اے قسمیں ہرچی گوشگ بیتا، انی باز آ قسم ما مرچی تو ہم مئے چیزاں سفر کتا و دگہ جاگہ بیتا۔ یا ما چہ دگرا اے چیز کتا کہ پلو آ داتا، ما پلو آ وتی پلو ہم داتا۔ بلے بارا تیاری نزوری منی خیال ءَ ایشی سوب ءَ چہ پدا مارا آ وسائل وسیلہ ہم نیست کہ ما آ چیزاں پٹ پول کنیں و در بگیجیں و در بیاریں۔ چیا کہ اے چہ پشت ءَ بوتگ، چہ سال بوتگ کہ 1000 سال یا 100 سال کوہنیں گپے۔ تو اے چیز من کہ اے چیز ہست۔ نی ما کولواجہ ایئر ٹرانس بناؤ کا پاجا کہ زبان سفر، بس سفر کرو۔ اب سفر کا مطلب ظاہر ہے آپ ایک کسی زبانی علم ہے۔ سینہ در سینہ اے قسمیں ٹرانسفر کنگ روان انت۔ ظاہر ہے کہ مئے گپے نوں جنا تو اشکت تو دگرے اشکت تو کم کے لگ محدود بیت۔ منی خیال کہ منی ہمے سوال گوں رحیم صاحب اسحاق تئی گوں است انت۔ ہمیشہ تو گیشتر مطلب وضاحتی چیزے کت کنئے، چونکہ پیسر سوال پورا بورنگ لائف سرا تو ما ایشی اجتماعیت گپ ءَ گوشیں کہ اجتماع پر چون انسانی چیزے۔ بچار نور محسن صاحب، ما یک گپے چونا گوشگ لوٹاں کہ گیدی لبزانک گیدی قصہ نہ انت۔ گیدی لبزانک ءِ توکا مختلفیں تہر است انت۔ کہ ما وتی ٹاپک ءَ را گونڈ گرگا ایں، تو ما یکوئی ہم قصہ ءِ نیمگا چہ پیداگ ایں، تو مئے ٹاپک چونکہ گیدی لبزانک انت، تو منی پورے صاحب ہم مکران سرا باز کار کتگ، تو اے اگاں جست پورے صاحب کتگ تو خیر، ما چونکہ ہمے اجتماعیت و فردی کہ گپ ءِ نیمگا کایاں، گڑا ما ایشی قصہ درور ءَ ترا بتلانی تہا دیاں کہ ما چونکہ بتلانی سرا کار کتگ، ما بتل چارتگاں۔ تو آہانی زبان ءِ بیان یا کہ وڑ و پیمے، یکے گوشی کہ فرد و اجتماع دگہ گپے، من گوشاں یکے علاقہے نہ، یکے گالریشے نہ، یکے گالوارے نہ، کہ پرچا ما وتی بتلاں کہ چاریں، آ مختلفیں گالواراں چہ مارا دست کپاں، مختلفیں علاقہانی مردم گوشی۔ بلے تو یک گالواری ءِ، یک علاقہی ءِ، ہند و دمگی ءِ کہ بتلاں زیرئے، تو آ بتل کسیں پدا ہوں تو زانے کہ یکے مردمے گوشتگیں، پرچا مردمے کہ ہما زبان و بیان ءِ، ادب ءِ تہا، لبزانک ءِ تہا ایشی تہا زانگ بیت۔ و لہتے شعری رنگایاں، لہتے نثری رنگایاں، بازیں شعراں بتل جوڑ بیتگاں، بازیں بتلاں کسیں شعر جوڑ بیتگاں۔ تو ایشی ءَ چہ ظاہر انت کہ یک فردی ءِ گوشتگیں نہ انت کہ کسیں مئے شمئے اجتماع ءَ، مئے چاگرد ءَ، مختلفیں دمگاں مختلفیں کسہ، حادثات و واقعات و سرکپت کہ بیتگاں، ویل بیتگاں، دگہ توپان بیتگاں، شرتگ بیتگاں، سر بلوچ ءِ سرا کہ ہر وڑیں تجربگے گوستہ، آئی ءَ کسے بتل گوشتگ۔ یا کسے ما چاچ ءَ بچاریں، تو چاچ ءَ ہم ما چاریں کسے آ مختلفیں رنگاں گوشگ بیتگاں۔ بنیادی صورت ءَ کسے چاچ ءَ ہما گوشیں کسے ہما گونڈیں چکاں کسے گوشگ بیتگاں کہ ہما بوج بکناں بزاں، اے مانا ہم گوشاں۔ تاکہ آنی ذہن کمے پچ بہ بی، آ سوچگ ءِ راہ و در پچ بہ باں۔ تو ایشی ءَ چہ ظاہر ہے کسے اے یک فردی ءِ گوشگ بیتگاں۔ کسے یک چاگردے ءِ، یا کسے یک قومے ءِ، یک راجے ءِ، ما گوشتگ کسے یک راجے ءِ مختلفیں دمگانی، مختلفیں گالوارانی میراث انت۔ بلے سرجم مرچی چیز بیگ ءَ نہ، آئی سبب چی انت؟ تو چی سرپد بئے ایشی وجہ چی انت کہ ہمے چیز کہ اجتماعی چیزے بوتگ، تاریخ بوتگ، ترا ہمے ایشی توکا ما وتی پیغام داتگ یکے دومی ءَ، ہمشانی توکا ما کسے وتی تاریخ بیان کتگ، ہمشانی توکا ما کسے وتی سرگزشت نبشتہ کتگ، شعری صورت ءَ، بتلی صورت ءَ، چاچی صورت ءَ، تو مرچی چیز بیگ ءَ نہ، آئی سبب چی بوتگ؟ اچھا، ما و چوناہا لوٹیں کہ اے چیز مہ بنت۔ ما چو پیسرا گوشتگ کہ ما یک کسے بدبختی ءَ مرچی شرطاں لوٹیں تجربہ بیگ ءَ نہ انت۔ اصل ایش انت کہ چاگرد بہ بی یا کسے کلچر بہ بی یا کسے یک راجے کسے دود ءُ ربیدگ بہ بی، تو آ کسے وتا گستا داشت نہ کنت۔ مثلاً دنیا ءَ چہ دنیا کہ دیمروی کنان انت، شاعری ءِ تہر بدل بیگ ءَ انت، کسے کسہ ءِ تہر بدل بیگ ءَ انت، مرچی کسے گیدی کسہ ءِ جاگہ ءَ کسے افسانہ اتکا، آزمانک اتکا، او کسے ناول اتکا۔ تو ظاہر ہے دنیا کسے لبزانک دیمروی کنگا ہے، مٹ بئیگا ہے، تو ما ہم وتا کسے یکیں جاگہ داشت نہ کنیں۔ پمیشکا کسے مئے ہما گیدی جندے آ پشکپتا و مرچی کسے مئے نوکیں ادیباں، نوکیں زانتکاراں تو آ کسے ادب دنیا ءَ کسے نوکیں تجربہ ہم گون انت کہ دنیا ءِ دگہ نوکیں تہا کسے۔ ما اگر ہمے جست ءَ داسا تو گیشتر مرچی کہ ما گوشگ یہ سر لوٹیں نہ کہ ما مرچی ہما قصہ کہ بوتا، مطلب اجتماعیت کہ بوتا، شعر گوئی ہے یا داستان گوئی ہے یا پیغام رسانی ہے، واسطے ما کوہنیں شاعری توکا، لبزانکی شاعری توکا، مزاحمتی شاعری بوتا، داستان بوتا، یکی دومی کے است زہر افشانی بوتا، لیکن مرچی چیز نیست، آ دروشم نیست۔ مرچی ہم است، گڑا ہمے رنگا۔ بلے آئی گوشگ ءِ راہبند و ٹیکنیک مٹ بیتا۔ زیکی بیانیہ آئی دگرے بیتا۔ مرچیگی زندگی و آئی ءَ بیان کنگ ءِ پچار قصہ ءِ بدل ءَ ساعت ءِ کسانیں ٹچے دات، اے کرا آزمانک اتکا۔ مردم شارٹ اسٹوری نبشتہ کنگ ءَ، مردم ناول نبشتہ کنگ ءَ، لیکن نان فکشن اتکا۔ ہاں، یک چیزے نان فکشن ءَ ما گوشاں، منا یاد اتک کہ مئے گیدی لبزانک ءِ توکا بیتا، ما ادا آئی ذکر نہ کو۔ آ سفر حال ءَ۔ مرچی کہ سفر نامہ لکھگ بی، یک تاریخ پیما اتکا، اے زیتون بیتا، ما کرا مردم سفر کتا، یک ملکے شتگا، پدا اتکا، گڑا وتی سفر ءِ حالاں کتے۔ تو اے ہم بیتگا، بلے چونکہ ریکارڈ نہ اتکا، چیز بیتگا، پدا واقعات رنگ کتے۔ نی مگو شاعری بھی آ نہ بیگی، آ معاشرہ گڈ بیتگا، سیر چون بیگا۔ بیتگا سیر کو کسے ہوٹلا بیگا، نکاح تو ہوٹلا بیگا، حال و نازک نوبت ختم بیتا۔ ساؤتھ اتکا، ساؤتھ دیگر مرچی است، ماڈرن مردم ساؤتھ گوشن۔ اچھا، تئی کرا تو جنیں آدم ئے، اگاں تو بیان کنے قد و بالاد ءَ سراپا سازی ءَ، تو اے صفت وغیرہ ہمدا ہوں کسے ہم اتکا، ڈگار صفت ہم نظمانی توکا کسے اتکا، یا مردمی کسے صفت آ ہم کسے تئی نظمانی توکا اتکا، موت بھی ہم ادا ہیں۔ غزل توکا ہم موت کم، غزل باز بندانی تہا ہیں۔ تئی وارتگش قدہیں چمانی سبکیں تیرے، انچو وشواباں کہ داں قیامت ءَ آگاہ نہ باں۔ اے تو موت کے شعر ہے۔ نی لازم نہ آ موت کو کہ آ گوشگ ءِ کہ راہبندے بیتا ہے، چندے شعر انچیں کسے بیتگاں۔ مرچی بھی شعرانی توکا موت کے شعر ہستے ہیں، وشی شعر کے ساؤتھ ہے۔ باقی آ قصہ کوانیں بلوچی تجربت ماڈرن فکشن توکا نہ بیتا۔ باز کم بیتا، چونکہ اردو یا ایدگہ زباناں کتا کہ زیکی کوہنیں قصہ آیاں زرتگاں، پدا مرچیگیں دورا گوں آرتگاں، ہمدپ قصے کتگاں۔ نی تو خیال بکن، یکے قصہ شروع بی، چاکر چار چم اودا نہ، یونیورسٹی ءَ وانگ ءَ۔ انتظار حسین ءَ گیشتر آئی فکشن ہمے رنگ ءَ، یا بورگیس ءَ قصے اے کار کتا۔ نی مطلب معنی چی کہ وہد مٹ بیتا، نوکیں اسناف اتکگاں، نوکیں تار کہ اتکگ تو آیانی وتی لوٹ۔ آیانی وتی یک زمانگے کسے بیتا۔ زری یک کسہ کسے ءَ را جیڑتا یا جاگے شتا، آئی را آورتا، ایران ءَ سفر کتی، یک برے وہ بندی رنگ ءَ آتکا۔ ٹھیک ہے؟ یا شعرے کسے آئی را جیڑتا، دو بند گوشتا۔ اچھا، باز برے بیتے کہ دو بند گوشتا، دومی ءَ دگہ دو بند پر کتا۔ پدا ہمے سوتا ادا چہ کیچا چہ تو پنجگورا برے، آئی دگہ دو بند پر۔ پدا دگہ جاگہے کہ اتک سفر کسے کتی، پدا آئی توکا دو بند بیتگ۔ پمشکہ ایشاں ما کدی ملکیت، کسی میراث یا زانت کت نہ کنیں، کئی کہ کیا کسے گوشتہ۔ اے زمانگ سرا انت، کسے کہ کئی نبشتہ کتگیں، کئی نبشتہ کتگیں کسے نہ انت۔ ٹھیک ہے؟ ہاں، آ قصہ کہ میراث انت، کہ لوک ادب کہ میراث انت، کوشش آئی واسطہ اے بی اپنی چیزاں کو نظارہ بی، نی آئی سرا شریں گپ بیت و کت کاں۔ نی ما آئی ءَ را ایدگہ زباناں گوں دیم پہ دیم کت کنیں، وتا و آیاں چارت کت کنیں کہ ما کجا اوشتاتہ زندگی ءَ را چارتہ، آیاں کجا نشتگ و زندگی ءَ را چارتہ۔ پلیں دیوان، ما شمئے درستانی منتوار ایں، ما وتی واجہانی باز منتوار ایں کہ آہاں بلوچی گیدی لبزانک ءِ بندات و ردوم ءِ سرا شریں وڑے ءَ بحث و تران کت و مئے علمانی توکا یقیناً گیشی کت و اے گپ ءَ چہ پدر بیت کہ قدیم موجود انت، بلے آئی ءِ دروشم، آئی رنگ جدید انت و ہمے پیما چونکہ مخلوق ءِ کرا وہد کم بیت ءُ آ کسانیں گونڈیں چیز اشکنگ لوٹاں، گونڈیں چیز وانگ لوٹاں، گونڈیں چیز گندگ، مارگ، پہمگ لوٹاں، تو اے سفر انشاءاللہ جاری بیت۔ سلامت بات۔ History maker Balochi.